بسم الله الرحمن الرحيم السلام عليكم محمد صابر امید کرنا تو سر ٹھیک ٹھاک ہوگے بھائی اج میرے یار دا بیاہ میرے دوست دا بیاہ ہے شانی دا بیاہ ہے تے گڈیاں جڑ نا او دے بیاہ واسطے آ گئی نے لوڈے والا ٹائم ہو گیا چیک کرو بس بھی آ گئی ہے دوسری گڈیاں بھی آ گئی ہیں بھائی یار شانی جڑ نا نہا تو کے کپڑے شپڑے پا کے ریڈی ہو کے کھڑے بہن لگا تے میں بھی جڑ نا چھتی نہاوا تو میں کپڑے شپڑے پاواں تے چلئیے پھر بیاہ ویکھن نا تانوں بھی جڑ نا اج بیاہ وہانے ہاں اپنے دوست دا بھائی یار نہا تو کہ میں ریڈی ہو گیا وا پورے ایک مہینے بعد نہاتا وا تے جے میں نہا ہی لیا اج تے چیک کرو بدل چار آیا ایسے ویسے تو میں نہاندا نہیں صحیح گل ہے پھر تسی کہندے بھی تے بنایا کر بھائی یار منڈا کھارے چ بیٹھا ہی پاویں اٹھ پیا اے تو میں جو نہا تو کر ریڈی ہویا وا تے ہن چلئیے بیاہ لے گھر السلام علیکم چاچا جا جانا نہیں تاں نہیں نہاتے اج میں نہا لیا تم بڑی کریم لائی اج ہاں پہلا کیا ویڈیو وچ رنگ چٹا ہوندا ہے اور مٹی لا لو اور چٹا آئے گا سینڈی وگن دے سینڈی وگن دی پونج لے بھائی یار میرے تیار ہو کے اوندے ہن جڑا نا لالا تر پیا اج بھائی یار ہو جانا جان دے تیرے واں بھائی آن جانا ذرا ساڈا لارا سلام کرن چلا تن لارا لارا کہنے بس تین محسوس ہون دی اج خوشی ہون دی اے تے گل سن جنہاں نو پیسے دتے نے اس کیمرے نال نہیں ویکھنا ادھر بوتا ویکھنا کیا ہو گیا چلا لیٹ ہون دی تور پے گا فوٹو بعد کھچ لاں گے تور پے نہیں تینوں دو تن کالی نہیں نہیں پڑے تیرا بات تیار ہویا بھائی ہون جانا نا او جڑا دربار ہے نا ادھر اوتھے ہن سلام کرن چلے ہاں اوتھے دربار سلام کرنا جانا بارش آ گئی جی باہر لاڑے والی کار بھی آ گئی جی بھائی ہوں اصل جانا تو بساں چلیے سنیا سی بھی جرا کنالیاں چٹدا یا وہ جی ہوں نا کوئی پتیلی چٹدا جرا سالن کی دھد یا کسی بھی چیز جا پتیلیاں چٹدا وہ بیاہ چ بارش سے نیری ہوں یہ میرے خیال چٹتا رہا ہے ہاں جی پتیلیاں چڑھتا بھائی کار والی جانا تر گیا جی اصل بھی ہوں جانا تو مگر مگر جانے ہاں روٹی تو نہیں کہ کروں گا کیا اسی جانا ہی اپنی رانی چ پر رانی جانا سٹارٹ پھر نہیں ہون دی ایدی جڑی کٹ چینج ہون والی نا او اسی منگا لئیے رانی جانا اج پھر سٹارٹ نہیں ہون دی بھائی ہوری ہن آئے نے ہن گڈی نے سٹارٹ کرن گے پھر اینو جڑا سیالکوٹ لے جاواں گے جا کے کٹ چینج کران گے تے پھر اوکے ہو جائے گی کٹ اسی منگا لئیے باقی یار بیاہ تے رانی نہیں لے کے جا سکدے کیونکہ بیمار ہو گئی پھر بیڈ ریسٹ چلئے پھر آ جا پھر اپاں توڑتے ہی چلنے ہاں بھائی آ جان جان تر پی جی تو اِسی جانا کینیڈا پہ جاؤں گے باہر بارش چنگی تیز آ گئی جی بھائی آ ٹائم لگنا کہ ہو جائے گی چھتی ٹائم لگنا اِسی پھر جائیے کینیڈا پہ جی بھائی آ گھر جی سارے جگہ گڈی چ بہ گئے جی تو ہوں پھر گڈی لے کے میں پھر چلا وا مہرجال سے چل بھی راجا وہ اج میں تیرا بجا لینا وا باجا بسم اللہ الرحمن الرحیم بھائی ابو ہوری مامو ہوری پیچھے بیٹھنے اج ڈرائیور پھر بیاہ تے کون بندا ہے پھر اے زی بھائی تے ڈرائیور نے اج تیری بھان کرنی نہیں میں تھلے لاڑ نہیں پھر نہیں نہیں اج بھانڈا کیڑا کڈنا بسم اللہ الرحمن الرحیم صحیح گل ہے ری وہ ڈالے والی جڑ پی لنگ ہون دی وچ بیٹھ گئی چھڈ وڈی اور پھر پہ لبن وی نہیں کہ میں کلا ہوئی بھائی ہون دے اچھا سی جا بند کر بھائی تے اندر آ کے بھائی ہاں تے بیٹھ گیا
ਖੜਾ ਲੈ ਤੂੰ ਕੈਮਰਾ ਤੂੰ ਮੇਰੇ ਮੈਮਰੀ ਫੁੱਲ ਕਰ ਛੱਡ ਪਰਾਂ ਪਰਾਂ ਹੋ ਜਾ ਉਹਨੂੰ ਮੁੰਡੇ ਨੂੰ ਲੈਣੇ ਉਹ ਜਾ ਜਾ ਜੀ ਨਾਲ ਉਹਨਾਂ ਨੇ ਮਤਲਬ ਤੋੜਦਾ ਮੇਰੇ ਮੋਲ ਡਰਾਮਾ ਸ਼ਾਮਾ ਦੇ ਸਾਰੇ ਵੜ ਕੇ ਨੇ ਵਿੱਚ ਤੇ ਉਹ ਜਨ ਮਤਲਬ ਤੋੜਦਾ ਚਲੋ ਨਹੀਂ ਆਣਾ ਉਹ ਹੁੰਦਾ ਜੀ ਨਾਲ ਤੂੰ ਨਹੀਂ ਕਿਤੇ ਜਾਣਾ ਵੀ ਹੜਨਾ ਕਰੇ ਲੈ ਵੀ ਪਰਾਂ ਹੋ ਜਾ ਅੱਜ ਪਰਾਂ ਪਰਾਂ ਕਰਨ ਉਹ ਚੀਰਾ ਮੈਂ ਆ ਜਾ ਆ ਗਿਆ ਅੱਜ ਪਰਾਂ ਪਰਾਂ ਹੋ ਜਾ ਤੇਰਾ ਪੁੱਤਰ ਮੈਂ ਕਰ ਲੈਣਾ ਹਲ ਇਧਰ ਚੈੱਕ ਕਰ ਇਧਰ ਜਾਵੇਂ ਮੇਰੇ ਚਲਾਨ ਜਾ ਜੀ ਓਏ ਹੋਏ ਬੜਾ ਸੋਹਣਾ ਮੌਸਮ ਹੈ ਕਮਾਈ ਆ ਹੁੰਦਾ ਆ ਕਾਇ ਡੱਬੇ ਨੂੰ ਹਰ ਪਾਸੇ ਓਏ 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 ਅੱਗੂਏ ਓਏ ਬੇ ਓਏ ਹੋ ਨਿਗਾਹੀ ਸਾਰਾ ਚਿੱਕਰ ਇਹਨਾਂ ਤੇ ਅੰਦਰ ਮਾਰ ਗਿਆ ਸ਼ੀਸ਼ੇ ਖੁੱਲੇ ਹਨ ਬੋਰਾ ਲਾਮਾ ਦੇਣ ਡਿਆ ਮੇਰੀ ਪਿਸਤੀ ਵੀ ਕਰਾ ਰਹੀ ਗਾਲਾਂ ਵੀ ਪਵਾ ਰਹੀਆਂ ਹੋ ਲੈ ਜਾਣ ਵਾਲਾ ਤੁਸੀਂ ਰਾਹ ਹੀ ਦੇ ਰਹੋ ਰਾਹ ਹੀ ਨੀ ਦੇਣ ਡੇ ਭਾਈ ਆਓ ਮੈਂ ਥੱਲੋਂ ਦੀ ਕਰਕੇ ਗਈ ਸਾਰੇ ਚੌ ਪਾਣੀ ਗੰਦਾ ਸਾਰਾ ਅੱਲਾ ਮਾਫ ਕਰੇ ਚਾਚਾ ਵੀ ਮਾਫ ਕਰੇ ਭਾਵੇਂ ਜਾ ਕੇ ਮੇਰੇ ਦਵਾਲੇ ਹੋਈਏ ਭਾਈ ਆ ਅਸਲ ਵਿੱਚ ਨਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਨੀ ਡਰਾਈਵਰ ਕੌਣ ਹੈ ਮੈਂ ਕੱਪੜੇ ਨੀ ਭਰੇ ਮੈਂ ਤੇ ਮੈਨੂੰ ਭਾਈਆ ਨੀ ਪਤਾ ਲੱਗਾ ਮੈਂ ਆਪਣੇ ਵੱਲੋਂ ਗਾਹ ਹੀ ਨਿਗਾਈ ਬਸ ਉਹ ਲਾਲ ਨੀ ਬਸ ਫਿਰ ਉਹ ਹੋ ਗਿਆ ਵਾਧਾ ਘਾਟਾ ਚਲੋ ਕੋਈ ਨੀ ਵਿਆਹ ਹੈ ਖੁਸ਼ੀ ਦਾ ਦੇਣੇ ਨਕਦ ਬੰਦ ਇਲਾਕੇ ਦੇ ਸਾਰੇ ਮੈਰਿਜ ਹਾਲ ਵੇਖ ਰਹੇ ਨੇ ਬਸ ਆਹੀ ਰਹਿੰਦਾ ਸੀ ਚਲੋ ਅੱਜ ਇੱਥੇ ਵੀ ਵਿਆਹ ਚ ਆ ਹੀ ਗਏ ਆ ਹੁਣ ਵੇਹਨੇ ਆ ਜਾ ਕੇ ਕੀ ਮੋਲ ਹੈ ਉਹ ਭਾਈਆ ਅਸੀਂ ਜਿਹੜਾ ਮੈਰਿਜ ਹਾਲ ਚ ਉੱਪਰ ਗਏ ਤੇ ਚੈੱਕ ਕਰੋ ਪੈਸੇ ਵਾਮ ਕੈਸਰਾ ਫਰਨ ਡੇ ਉਹ ਕੈਸਰਾ ਝੋਲੇ ਚ ਲੈ ਕੇ ਆਏ ਨੇ ਵਾਹਨਾ ਤੁਹਾਨੂੰ ਮਜ਼ਾਕ ਜਰਾ ਵੇਖੋ ਪੈਸੇ ਚੁੱਕੇ ਜਾਣ ਦੇ ਚਾਚਾ ਇੱਧਰ ਦਿਆ ਉਹ ਮੈਂ ਕਿਸਮੇ ਚਾਨ ਕੇ ਛੁੱਟੇ ਨੀ ਹਾਲ ਪਾਏ ਯਾਰ ਉਹ ਮੈਂ ਗਾਣ ਗਾਣ ਲੱਗਾ ਸਾਰੀ ਵਾਮ ਦੇ ਰਹਿਣਾ ਉੱਥੇ ਪੈਸੇ ਸੁੱਟਣ ਤੁਰ ਗਈ ਕੁਛ ਚੁਗਣ ਤੁਰ ਗਈ ਸਾਡੇ ਧੂਲੇ ਤੇ ਲਾ ਕੇ ਕੋਈ ਵੀ ਨਹੀਂ ਅਸੀਂ ਆ ਕੇ ਚਲੋ ਜਾ ਕੇ ਤੁਹਾਨੂੰ ਪ੍ਰੋਟੋਕੋਲ ਤੇਰੇ ਇੱਥੋਂ ਨੀ ਘੇ ਫੜਨੇ ਆ ਵੇਖੀ ਇੰਜ ਬਣਾਈ ਤੇ ਨੀ ਇੰਜ ਬਣਾਈ ਤੇ ਨੀ ਬਣਾਉਣ ਡਿਆ ਉਹ ਤੁਹਾਡੇ ਹੱਥ ਵੇਖੇ ਜੋ ਸਾਨੂੰ ਵੀ ਘੁੰਮੂ ਲਾ ਲਓ ਭਾਈ ਆ ਜੰਜ ਸਾਰੀ ਅੰਦਰ ਬਹਿ ਗਈ ਹੈ ਉਹ ਅੰਦਰ ਗਰਮੀ ਭਰੀ ਹੈ ਯਾਰ ਅਸੀਂ ਹੁਣ ਬਾਹਰ ਨਿਕਲੇ ਹਾਂ ਸਾਹ ਸੂਹ ਲੈਣ ਵਾਸਤੇ ਜ਼ਰਾ ਭਾਈ ਆ ਸਾਰੀ ਜੰਜ ਬਹਿ ਗਈ ਜੇ ਭਾਈ ਆ ਸਾਰੀ ਆਵਾਮ ਬਹਿ ਕੇ ਨਾ ਲੰਗਰ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰ ਰਹੀ ਹੈ ਉਹ ਨਿਕਾਹ ਪੜਾਉਣ ਵਾਲਾ ਕਿੱਥੇ ਗਿਆ ਨਿਕਾਹ ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਮੈਂ ਕਸਮੇ ਦੋ ਦਿਨ ਹੋ ਗਿਆ ਨਾ ਖਾਧੀ ਰੋਟੀ ਮੈਂ ਮਜ਼ਾਕ ਹੀ ਲੱਗਾ ਭਰਾ ਹੁਣ ਕਹਾ ਯਾਰ ਕੁਛ ਨੀ ਕਰ ਸਕਦੇ ਯਾਰ
میری اکھا بند نے میری اکھا بند نے بند نے رواج کتنا نکلیا اسی پہلی بار دیکھا رواج بھائی آ پہلے وقت رواج ہوں بھی ویا جی بندے ہوں نا انہوں نے منہ وہائی دے شیشے پھر وہ پیسے دے دے ہوں سن نائی نیا وہ رواج جی وہ تو میں دیکھا نہیں ایک منٹ کھلو چیڑ تو لا لیں چل پیسے لا ہی لینا ہلو آواز جان کے واپس کر چلے اللہ سونا چھتی جا نکاح پرا کتا جی لو جی عید مبارک ملن لگ پہ وہ ویاہ دی مبارک دین لگ پہ لاوی ابے دی لاز را مبارک اور ساڈی مبارک دے چکرا چ سلاد ہی مگ گیا بھائی روٹی آ گئی بھائی کٹا آئے ہائے ہائے لگ پی ساری مام پان دس از پاکستان گئی لگ پی ساری وام پان دس از پاکستان بھائی یار میں تو پانا ذرا تھوڑا ہی سالن کھانا ہے اسی بس گلا ہی ہیں سالن سلن تھوڑا ہی کھانے ہیں تو ہوں ذرا اِسی کھا پی لیے تو اس بعد پھر ملنے تر منی ٹک لے دے نام منی ٹک لے بھائی یار رات دن 9 بج گئے جی ہجے فنکشن سارا جاری سی پر گھر دے سارے جی کہنے اسی گھر جانا ہے تو میں سارے لے کے کیڈ پہ گھر آ گیا وا مزہ ہی ہے کچھ رونا ہی تو مینوں پھر گڈی دی ٹینشن ہی نا ابو تیرے کہندے ہن ٹائم نال گھر نال مکینک نوں لان جانا سی اصل وچ نا رانی صحیح کران دے نا تے ابو ری کہندے ہن ٹائم نال آیو تے پھر او مکینک نوں چھڈ کے وی آونا واپس سیالکوٹ تے اس واسطے آ گئے افسوس ہون دیا مگر کل آون دیا بڑا مزہ آون دیا ستاون دے نے چول بھائی یار ٹائم ہو گیا رات دے 1 بج کے 13 منٹ تے ہون جانا اپنی ویڈیو ایڈیٹنگ کیتی ہے ویڈیو ایڈیٹنگ کمپلیٹ ہو گئی ہے تے بھائی اے سارا اج دا ولاگ جے تو چنگا لگا تے کمنٹ کر کے ضرور دسیو تے نال دے ساڈے ویڈیو نوں کر لو لائک تے پھر ملیں گے اگلی ویڈیو وچ اللہ حافظ نال ساڈے چینل نوں سبسکرائب کر لیو اللہ حافظ